سلام. ا میرماه 18 یا هو 2 اسفند ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکی ایسه. بیأیین گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18 یا هو 12 اسفند امی ماهاری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکی هسته. بیأیین گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکیه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکی ایسه. پس بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18 روز یا 2 اسفند ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکی ایسه. بأییم گیلکی گب بزنیم. سلام. ا میرماه 18 یا هو 2 اسفند ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکی ایسه. بأییم گیلکی گب بزنیم. سلام. ا میرماه 18 یا هو 2 اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبانم گیلکیه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز و روزگار خوش. سلام. ا میرماه 18 ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام جوانان. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکیه، پس بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18 یا هو 2 اسفند ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18 یا هو 2 اسفند روز جهانی ماری زبانه. امی زبانم گیلکیه. بأیید همه با هم گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. ا میرماه 18 یا هو 2 اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. براران و خاخوران سلام. ا میرماه 18 ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکیه. وستی امان گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام. 18ام ا میرماه روزٚ امی مارٚ زبانه. بیأیید گیلکی گب بزنیم. سلام. ا میرماه 18، 2 اسفند ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکی ایسه. بیأیید گیلکی گب بزنیم. شیمی روز خوش. سلام زاکان، ادب تقدیم کونم شیمی خدمت. ا میرماه 18، تقریباً بونه 2 اسفند، روزٚ جهانیٚ ماری زبان ایسه. متأسفانه علی‌رغم اینکه خیلی از امو گیلک ایسیم، خیلی از امویی که ای حرفٚ گوش دأداریم، گیلک ایسیم، ولی گیلکی گب نزنیم. خیلی بده. بیید گیلکی گب بزنیم. ای روز شیمی شینه. شیمی روز شمره تبریک گونم. نجه دأنم که تک تک شمایی که می گب بشتوسید و می صدا دأشتید رو یه روز به حضور بینم. خدا شمه همرأ. امیر ماه 18 یا هو دوم اسفند ماری زبانٚ جهانی روزه. امی زبانم گیلکیه، بأیید همه‌تأن گیلکی گپ بزنیم. شیمی روز و روزگار خوش. سلام، امیر ماه 18، دوم اسفند، ماری زبانٚ جهانی روزه. همه زبان گیلکیه. بیأم گیلکی گپ بزنم. شمه روز خوش. سلام، امیر ماه 18 ماری زبانٚ جهانی روزه. امه زبان گیلکیه، بیین همه کسأنٚ همرأ گیلکی گپ بزنیم. شمه روز خوش. سلام، امیر ماه 18، دوم اسفند، ماری زبان جهانی روزه. امه زبان گیلکی ایسه. بأیید گیلکی گپ بزنیم. شیمه روز خوش. سلام، امیر ماه 18 مار زبانٚ جهانی روز ایسه. امان گیلکیم و امی زبان گیلکیه. بأیید گیلکی گپ بزنیم و قدرٚ امی زبانَ بدأنیم. شیمی روز بداد. سلام، امیر ماه 18 که بوهو دوم اسفند، ماری زبانٚ جهانی روزه. امه ماری زبانم گیلکیه. بأیید گیلکی گپ بزنیم. شمه روز خوش. سلام، امیر ماه 18، دوم اسفند ماه، ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکیه، بأیین گیلکی گپ بزنیم. شمه روز خوش. سلام، امیر ماه 18، دوم اسفند، ماری زبانٚ جهانی روزه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گپ بزنیم. شیمی روز خوش. سلام، امیر ماه 18 ماری زبانٚ جهانی روز استه. امه زبان گیلکی استه. بیین گیلکی گپ بزنیم. شمه روز خوش. سلام، امیر ماه 18 ماری زبانٚ جهانی روز ایسه. امی زبان گیلکی ایسه. بأیید گیلکی گپ بزنیم. شیمی روز خوش. سلام، امیر ماه 18، دوم اسفند، جهانی روزٚ مارٚ زبونه. امه زبون گیلکی هسته. برو گیلکی گپ بزنیم. شمه روز خوش. روجه دی ریفقان، ایمرو امیر ماه 18ام، ماری زبانٚ جهانی روزه. نجه دأنم همه‌تأ گیلکان، کسأنٚ امه گیلکی گپ بزنن، خوشانٚ زأکانٚ گیلکی باموجانن، تا ای زبان اندی جو نگیری، تا بوتانی شاعر، نیویشتن‌کس، خوندن‌کس و قس لحاظا تربیت بکونی و ای زبانٚ بال بزنیم. امیر ماه 18 ماری زبانٚ جهانی روزه. بیین کسأنٚ امرأ گیلکی گپ بزنیم. شمه روز خوش. امیر ماه 18 ماری زبانٚ جهانی روزه. بیین کسأنٚ امرأ گیلکی گپ بزنیم. شمه روز خوش.